حق موجود دوستو، ساٿيو خيرپور ضلعو هڪ ڊائيورس ضلعو آ جنهن ۾ ميداني ۽ باراني علائقا آهن، جابلو علائقا آهن، وارياسي علائقا آهن، ڍنڍون ۽ ڍورا آهن ۽ ان سان گڏ درياهه ۽ واهه آهن. دوستو خيرپور جي هڪ خاص سڃاڻ اهو کجور آهي. کجور جو باغ توهان ڏسو ٿا پيا هي ديهه شادي شهيد ۾ آهي. ۽ گذريل سال ۽ هن سال برساتن جي ڪري تمام وڏو نقصان ٿيو. بهرحال اسان جي کجور خيرپور جي وڏي نشاني آهي. دوستو توهان کي حيرت ٿيندي ته هي بلڪل جبل جي پاڙ ۾ هي کجين جو باغ آهي ۽ هيڏو سرسبز ۽ شاداب توهان کي نظر اچي ٿو پيو ۽ هن کان پوء پاڻ بلڪل جابلو علائقي ۾ داخل ٿينداسين. هن جابلو علائقي وري پنهنجو حسن آ. جيڪڏهن اسان سرسبز باغ جيڪي آهن اکين کي ٿڌڪار ٿا ڏين پيا ته هي جيڪي اسان جي جابلو ٽڪريون آهن هي اسان جي تاريخ بيان ٿيون ڪن پيون ۽ هي جبل سمنڊ مان نڪتل جبل آهن. جن جي عمر ڪروڙين سال آ ۽ هتي مختلف زاوين کان جڏهن اسان هن کي ڏسون ٿا پيا ته تمام هڪڙو شاندار نظارا آهن جيڪي توهان هتي نظر اچن ٿا پيا. هتي ڪيئي فاسلس آهن جيڪي ٽڙيا پکڙيا پيا آهن جبل جي دامن ۾. جبل جي دامن ۾. ٻيا به الاهي رنگ آهن ۽ هي اسان جو قافلو آ ۽ جيڪو جبل کي ايڪسپلور ٿو ڪري پيو ۽ هي توهان ڏسو ٿا پيا ته منهنجي پويان تمام گهڻا وڻ ٽڻ جيڪي آهن سي پوکيل آهن ته دوستو اچو ته پنهنجو ضلعو گهمون. گوناگون ٿيا گل پيدا، گوناگون ٿيا گل پيدا، او هر جا حسن هزار وي ميان، هر جا حسن هزار، ڀلي چل ڪري ڪي آيا ملايا، ڀلي چل.